ታራ በእለተ ጁምዓ መስጊድ ወፍቆህ የገባህ ጊዜ فلا تجلس حتى تصلي ركعتي تحية المسجد ሁለት ረካዓተይን ከመስገድ تحية المسجد በፊት ዝም ብለህ ሄደህ ቁጭ አትበል وإن كان الإمام على المنبر حتى ኢማሙ ሚንበር ላይ እንኳን ሆኖ ኹጥባ ላይ ራሱ ቢሆን አንተ መስጊድ ውስጥ ከሆነ የገባኸው ሁለት ረካዓተይን ባይሆን ኹጥባውን ለማዳመጥ ቀለል አድርገህ በፋቲሃ ላይ ብቻ ተገድበህ ሰግደህ ቶሎ ለማዳመጥ አዘጋጅ እንጂ ዝም ብለህ ቁጭ አትበል ለምን عن أبي قتادة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا دخل أحدكم المسجد كنا أنت عندك مسجد كجبا برندا ويجب ميلو حكمه أي ملكتهم مسجد وسط كجبا فلا يجلس حتى يصلي ركعتين ولا ركعتين كمسجد بفيت عندك أمتنا سلزي ولا ركعتين مسجد يجبان على مالتنا وعن جابر قال جابر بن عبد الله رضي الله عنه عندي هاله دخل رجل المسجد عند سود مسجد قبا يوم الجمعة بألة جمعة والنبي صلى الله عليه وسلم يخطب يا الله ملكتنيا خطبة يرقون نبا فقال له خطبة من راسه قرطنا صليت ركعتين سجدها لن ديالوت قال لا قال سجدكم ماله فقال له قم فاركع ركعتين وتجوز فيهما تنس ثلاث ركعتين سجد ست سجدين أساطرات شوالوت ثم قال كذا يايزو منالو إذا جاء أحدكم يوم الجمعة والإمام يخطب نانتا عنداتشو بألة جمعة إمام خطبة يادرق ودا مسجد كمتاتشو فليركع ركعتين وليتجوز فيهما ሁለት ረካዓተይን አጠር አድርጎ ይስገድ ብለዋል ይሄንንም እንድንፈጽም ነው